ناحیه مومین‌آباد زیبا منظر در قسمت شمال و شرقی ولایت ختلان جمهوری تاجیکستان جایگیر است. مومین‌آباد یک گوشه سرزمین پرفیض ختلان زمین است که دارای تل و تپه‌های سرسبز، چشمه‌ساران پاک و مصفا و کوه و پشته‌های پر از گل و گیاه می‌باشد. تماشای ده و سرزمین مومین‌آباد دلخواه سیاح و مهمانان برون مرزی را مفتون و شیدا می کند. مومین‌آباد از سمت شمال با ناحیه‌های خوالینگ و سنگوار، از سمت شرق با ناحیه شمس‌الدین شاهین و از جنوب با شهر کلوب باستانی همسرحد است. طبیعت مومین‌آباد خیلی هم برهوای و پاکیزه است. موسم تابستان حرارت گرمی تا 40 درجه و ایام زمستان سردی هوا تا به 15 درجه پایین می آید. مومین‌آباد در بلندی 1500 تا 1600 متر از سطح بحر جای گرفته است. مومین‌آباد دارای دامن و تپه‌های زیاد است که تابستان سرسبز و تیرماه و زمستان برف پوش است که لطافت و نزاکت ناحیه را می‌افزاید. اصلا مردم زیاد این مناطق را دیار چشمه‌ساران و یا هزار چشمه نام برند. طبق معلومات و قصه و روایت های ساکنان تهجایی در حدود مومین‌آباد بیشتر از 800 چشمه صاف و شیرین موجود است. طبیعت معجزه آفر با این گوشه بهشت‌آسای تاجیکستان چنین یک نعمت مقدس را ارزانی داده است. شکوه و شهامت مومین‌آباد را آبانبار بزرگ ناحیه افزون کرده است. یکی از نادرترین برای مردم مومین‌آباد و اصلا این مردم با کشاورزی مشغولند آبانبار مومین‌آباد است. آبانبار این مومین‌آباد نه تنها موضع سیر و سیاحت بلکه موضعی هست که مردم کشاورز
از آن وسیع استفاده کرده می توانند و با این مقصد آبانبار مومن‌آباد سال 1958 در زمین دهه از یاد رفته نغارخانه بنیاد می شود و در بنیاد این آبانبار حصه مردم جمهوری تاجیکستان خیلی و خیلی کلان است. دست داده این موضع را که بیش از 300 گکتار زمین بود آبیاری شده است. از خود عباره نغارخانه معلوم است که اینجا پستخمی بود و برای جمع کردن آب به نهایت منفعت آور بود و در سراب قرار دارد در ناحیه مومن‌آباد، چرا که ناحیه مومن‌آباد خودش در منطقه دامن تپه ها جایگیر شده است. آبانبار مومن‌آباد در خود بیشتر از 30 میلیون مکعب آب را گنجانده است. از آبانبار بزرگ مومن‌آباد کشاورزان ناحیه واسع و شهر کلاب پرثمر استفاده می‌برند. سال 1958 بنیاد کرده می شود به خاطر آبیاری کردن زمین‌های ناحیه کلاب و ناحیه واسع و در همان سال خدمت خود را به این مردم ادا کرده می تواند، زیرا که زمین‌های تشنه‌لب ناحیه کلاب و ناحیه واسع از این آبانبار شاداب می شود و پخته‌کاری در این ناحیه ها خیلی و خیلی رشد می کند. بعداً سالهای هفتادم با مقصد آبیاری کردن و از این آبانبار استفاده نمودن خود مردم ناحیه مومن‌آباد هم مسئله به میان می آید و برای آبیاری کردن موضع‌های علاهیده زمین‌های ناحیه مومن‌آباد با واسطه پایگاه‌های آبکشانی آبیاری کرده می شوند و امروز این مردم از همین آبانبار خودی با دستور هدایت‌های جناب عالی استفاده کرده ایستادند. همه‌ساله به استراحت و تماشای منظره‌های زیبا و ناتکرار مومن‌آباد و آبانبار بزرگش که تاریخ بیشتر از 50 ساله دارد، از تمام گوشه و کنار مملکت و برون از آن نفران زیاد دوستداران طبیعت به اینجا می‌آیند، تماشا می‌کنند. با اعلان شدن سال 2018 همچون سال رشد سیاحی و هنرهای مردمی چون دیگر گوشه‌های کشور در مومن‌آباد نیز در سمت احیای هنر و عنعنه‌های ملی نفس تازه دمید. امروز بانوان دهات در پرتو تشبث سازنده دولت و حکومت بر رشد احیای هنرهای مردمی امثال گلدوزی و سوزنی و چکندوزی و تیار کردن دیگر نمودهای دستی مردمی مشغول. بانوان گلدست کار را نخست از قلمزنی یا تصویر گل و نقشا در متاع آغاز می کنند و در کار خویش قابل و هنرورند. با صوت و نوای ترانه‌خوانی دلارام و فرابخش بانوان هنر دستان خویش را با هم در کنار هم می آفرند. اصلا ساکنان کوهستان مومن‌آباد مردم هنرمند و زحمت کشند. چکن و چکندوزی در ناحیه مومن‌آباد خیلی معمول است.
صاحب جمالان هنرمند مومین‌آباد این هنر زیبای نیاگان را زیاد دوست می‌دارند. بانوان گلدست از قدیم دستبافی‌های زیبا امثال طاقی و جوراب و انواع گوناگون روزگار را که طرح و شکل تاجیکانه دارند دوخته استفاده می‌بردند. امروز چنین عنعنه‌های نجیب از نو احیا می‌شوند. در کوهستان مومین‌آباد معمولاً زنان سرجمانه با هم می‌آیند و در این عمل دخترکان را جلب می‌کنند تا در یک وقت آنها نیز هنرهای مردمی را از خود کنند. سن و سال شرط نیست. گاه چکندوزی و هنرمندی زیر زمزمه سرود و ترانه انجام می‌یابد تا خستگیشان احساس نشود. سنالای زار زار بگیر دل من، ای رفتن نکاد غبار بگیر دل من، سنالای زار زار بگیر دل من. مردم ها میگن گریه نکن می آیده، مردم ها میگن گریه نکن می آیده، کی آید و کی قرار بگیر دل من، کی آید و کی قرار بگیر دل من. واقعا دستان پرهنر زن تاجیک در طول تاریخ زیبایی آفر بود. هنرهایی که از نسل به نسل میراث موندن از این باب قصه میکنند. در شرایط جهانی شوی دولت و حکومت نیز به این جزء فرهنگ توجه نمود تا نام و فرهنگ ملی حفظ شود. لباس زیبای مردمی چون یک جزئی از فرهنگ برای مردم تاجیک رمز صاحب تمدن بودن آن را ثابت می‌سازد. در کرته‌های ملی معنی‌های نهان است که همبستگی انسان را با طبیعت افاده می‌سازد. چهوران امروز ضمن دوختن لباس‌های ملی این رسالت را فراموش نکردند. کرته چکن از جمله لباس‌هایی است که در آن گلکاری‌های دایره شکل جای دارند. اکثریت کارشناسان این اتفاق را چنین معنی داد می‌کنند. مردم تاجیک در منطقه‌های آفتابی می‌زیستند و رنگارنگی پیراهن و لباس نشان از رنگارنگی سرزمین‌های آنهاست. بله، تجسمی رنگ‌های روشن دلیل روشندلی و روشنضمیری اجدادان ماست. امروز چنین معنی و چنین خوشصورتی در زندگی با سعادت مردم هویداست. گلسنبی سفرова مدت زیادی است به دوختن جامه مشغول است. هنر دست خویش را با کلین و دخترانش آموزانده است. گلسنبی سفرova از رشد و احیای هنرهای مردمی در سرزمین صاحب استقلال خیلی شده است، چون که فرهنگ مردم تاجیک دوباره به اصل برمیگردد. سبدبافی یکی از هنرهای مردمی محسوب می‌یابد. آن یکی از هنرهای زیبا و عنعنه نیک مردمی تاجیک است. فیض‌الله نعمت سبدباف است. او هنوز جوان است، اما چون هنرمند ممتاز آبرو و احترام دارد. فیض‌الله تاریخ نیاگان را خوب می‌داند و دوست می‌دارد. طرح و ساخت محصولات‌هایش دلیل گفته‌های بالاست.
انا این آفریده جوشنی رستم نام دارد. فیض‌الله بعد مطالعه شاهنامه و داستان رستم و سهراب آفریده نوبتیش را چنین نام نهاده است. این آفریده نوبتی او را مردم کهن‌محضر به اصطلاح داغکش نام میبرد. آن از چوب شعله بافته شده است و از صنعت و هنر بانوان کدبانو درک می‌دهد. بانوان کهن‌محضر از آن برای داغکشی استفاده می‌برند. بانوان ناحیه مومن‌آباد کدبانوی خوبند. ایام بهاران به مردم تاجیک خاصه به ساکنان کهن‌محضر امکان می‌دهد که از گل و رستنی‌های زیاد شفابخش کوهستان استفاده برند. در کوه و پشته‌ها گل و گیاه شفابخش خیلی زیاد می‌روید. بانوان سالار از آنها چیده طعام‌های ملی با لذت آماده می‌سازند. طعام ملی داروست میگویند آنها، خصوصا برای زکام. کدبانوی هنرمند طعامی را آماده می‌کند که آش بریده نام دارد. آش بریده طعام ملی است که تنها از سبزه و گیاه و گل و رستنی‌های کوهی با آب و آرد و زراعت‌های دانگی آماده کرده می شود. طعام‌های ملی هنر و عنعنه‌ای نیک بانوان تاجیک است. نان قوت و گنج زندگی است. هنوز از گذشته دور در هر خاندان تاجیک پختن نان چپاتی عنعنه خاص مردمی ماست.
муқаддасот ва давлату қудрати инсон дар зиндагӣ медонанд. нони гирдача, кулчаю фатир дар хони мардум рамзи файзу баракат ва ободист. занону духтарони ҳунарманд, модарони бузургвор, дар маҷмӯъ ҳунармандони тоҷикистонӣ дар муаррифӣ ва ҳифзи фарҳанги миллӣ нақши арзанда доранд. ба ҷуз аз ин ҳунармандон дар ҳама давру замон болонишин ва соҳиб эҳтироманд. тоҷикистон диёри кӯҳанбунёду боистонист. ноҳияи муъминобод яке аз минтақаҳои зебову кӯҳанбунёди тоҷикистон аст. муъминобод дорои таъриху фарҳанги басо қадимист. тибқи сарчашмаҳои таърихӣ, муъминобод ҳанӯз дар асри 10 ҳамчун шаҳри ободон по ба арсаи вуҷуд мондааст. табиаташ хушбоду ҳавост ва кӯҳу домонаш пур аз гулу гиёҳ аст. ҳусну таровати табиати дилрабои муъминобод аз қадим диққати садҳо сайёҳону таърихнигорон ва олимону донишмандонро ба худ ҷалб мекард. қисмате аз ин абармандону бузургони давраҳои гуногун манзили охирати хешро ҳамин диёри сарсабзу зеборо ихтиёр намуданд, ки оромгоҳашон то кунун чун ёдгориҳои таърихиву фарҳангӣ нигаҳдорӣ мешаванд. ҳамасола оромгоҳи онҳо зиёратгоҳи сайёҳону аҳлу фазли дониш қарор мегирад. ёдгориҳои таърихии ноҳияи муъминобод хеле зиёд аст. оромгоҳи зиёде аз бузургони гузашта дар ин ҷо ба чашм мерасад. муъминобод дорои бештар аз 100 ёдгориҳои таърихӣ, мавзеъҳои муқаддас ва ҷойҳои тамошобоб аст. яке аз чунин ёдгориҳои таърихӣ қалъаи муъминобод маҳсуб меёбад. қалъаи муъминобод дар маркази шаҳраки муъминобод воқеъ гардидааст.
қалъа аз теппаи росткунҷа иборат буда вусъаташ 36 ба 45 метрро ташкил медиҳад. қалъаи муъминобод ба давраи сомониён аст, ба давраи салтанати сомониён рост меояд ва ривоятҳо ҳам дар бораи ин қалъа ва дар бораи оне ки аз дашти Ар'ар то шаҳри Барбар, аз ҳамин ду ибораи маъмул, яъне дашти Ар'ару шаҳри Барбар, аён аст ки ин мавзеъ шаҳр будааст. яъне ки ба ҷуғрофияи ноҳияи муъминобод назар кунӣ, мебинӣ ки дар думона теппа ҷойгир аст. аз ҳамин нуқтаи назар дар бораи қалъаам гуфтам ки ба давраи сомониён мутааллиқ аст ва имрӯз таърихи муъминободро варақгардон карда истодаанд. ин ман ба ҳавола ба ҳамон таърихнигорон, ба ҳамон таърихшиносон такя мекунем ки дар оянда дар бораи қалъаи муъминобод чизе бозёфта мешавад. соли 1984 бостоншиносон қисми девори мудофиавии қалъаро кашф карданд. он аз хишти пухта бино ёфтааст. ҳангоми ҳафриёт маълум гардид ки қабатҳои поёнии қалъа ба асрҳои 11-12 ва қабати болоӣ ба асрҳои 16-17 тааллуқ дорад. соли 2011 корҳои барқарорнамоӣ оғоз гардида то имрӯз дарвозахона, деворҳои намо ва манораҳои кунҷӣ сохта шудаанд. дигар мавзеъи таърихии муъминобод кӯҳи пурасрору бузургест ки онро мардум чилдухтарон ном мебаранд. бояд гуфт ки яке аз ҷамоати ноҳияи мазкур номи ин кӯҳро дорад, яъне ҷамоати деҳоти чилдухтарон. ин мавзеъ макони хушбоду ҳавост ва диққати меҳмонону сайёҳонро ба худ ҷалб мекунад. меҳмонони зиёд аз табиати хушбӯю тозанакҳаташ фараҳманд мегарданд. номи кӯҳи чилдухтарон ба тамоми мардуми ҷумҳурӣ ошност, аммо дар асл қисме аз мардум онро аз наздик надидаву ва дар борааш маълумоте ҳам надоранд. чаро онро кӯҳи чилдухтарон меноманд? оё дар асл ин кӯҳ макони чилдухтар аст? хеле аҷиб. албатта шаклан зоҳири инсон дар ин манзараҳои аҷиб акс ёфтааст. ривояте аст ки дар гузаштаи дур тӯдаи ғосибони зиёд ба хатлонзамин ҳуҷум карда зану мард ва писару духтаронро асир гирифтаанд. гурӯҳи ваҳшсиратони хунхор ба муъминобод низ расиданд. дастаи малъуни ғоратгар тарафи шимоли муъминобод дараҳои дуоб ҳуҷум карда деҳоти он маконро ба хок яксон карданд. дар ин ҳолат баҳри ҳимояи шарафу номуси хеш чилдухтари моҳлиқо ба мубориза зидди душман мехезанд. аммо чун мебинанд ки қувваи душман бешумор асту муқобилат суде намебахшад, ба теппаҳои баланди дуоб фирор мекунанд. сарлашкари ғоратгарон барои дастгир кардани онҳо навкар мефиристанд.
духтарон мефаҳманд ки асири душмани бераҳм мешаванд, ба дарбори яздони пок илтиҷои иҷобат мекунанд. дуои онҳо мустаҷоб гардида ҳар кадом дар ҷои худ ба санг табдил меёбанд. ана ҳамин ривоят ба боис гардидани кӯҳи чилдухтарон сабаб мегардад.